مرگ سر گلو نوڑے مرگ گلاب نوڑے هیس پرواد چانکڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ سر گلو نوڑے مرگ گلاب نوڑے هیس پرواد چانکڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ سر گلو نوڑے مرگ گلاب نوڑے هیس پرواد چانکڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ سر گلو نوڑے مرگ گلاب نوڑے هیس پرواد چانکڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ سر گلو نوڑے مرگ گلاب نوڑے هیس پرواد چانکڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ سر گلو نوڑے مرگ گلاب نوڑے هیس پرواد چانکڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ سر گلو نوڑے مرگ گلاب نوڑے هیس پرواد چانکڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے مرگ زمرزلو نوڑے